Selam aleyküm. عليكم السلام. شحال تيبو؟ الاشتغل غزليني يقول شحال بو صلاة يوم. السلام عليكم. Tamam. السلام. Ya? نووي. زين إن شاء الله. مساء الخير. Tamam. بديت يعني. يوسف. زين إن شاء سلام كان ورا ورا. الحمد لله بس جناب الصور نحب نعمل باش. إن شاء الله. ان شاء الله سرچاوي. ما زحمتش بون قلت قربان مقلب والله ما والله كيف ما قالك ها. هنا جلسه كيف ما نهات يشتي أبرم. ان شاء الله خذ كيف. شو راضي سرچاوي ما. هسه جورکاتیش از هات ما. بله. گرکی خدا هرکی رکای داخوازی تو چنه جایی که بله. داخوازه او بکو که با که هر بده شيء چاره. بله. آف انشالله یا کارکش رسم کرد بر راحت نوشی. يا جماعه دیگه خلاص بيت. انشالله بجزي. افشار عفر جميع غير كريم. الحمد لله. خدمتك باش كريم. والله زدتر از بو ابو كهربي وقت من حس که بزانم کده انترازی نفت. یعنی یه مراد من همه بری چند ساله والله من باور نکرد که دو سال چه بید. که 24 ساعت هم گوه. بله. چه مشکلی اینه؟ ابد گلک شما شما باشه. قالك. باشه والله اگه انترازی به ما مشکل. و مراد من راستی نه هم ابتنا ما خلقی ما همیه کسی باور نکرد جاره که ولی. بابا انشالله ده چطریش بود. انشالله. جاره گرک می دست بگیری. انشاءالله. بس اگه خود چکتون دیماوی ایوی چند گرک دیش ده تمام بن. نه خدمت و هوا حتی بردوام انشاءالله. انشالله سالا بیت همه کردستان انشالله تمام بیت. بس انشالله. دیماوی ساله پیویا ما و انشالله همه باجه سنتر باجه و هفلی دو که سلیمانی همه کهربا بیت 24 ساعتی. بس به کردستان اخرى انشالله دیشتا سالا بیت. انشالله، انشالله. بس او به هم گفت صانعی ترن که به مالیده و كهرباء رئیسی و ما ولده جهر و جهر. آه. سرکت بسری بین نفر و تواره و هم هر چی نبود. جمعی رو باش زحمت کشه وقت وقت داوش دستا. آه، بس پول زحمت ها بس کشه با وقت نه چطور باید. بس انشالله لیله محتاج في عندنا. هيبه الدنيا بساعته نه جواب اصلا حتى بدل كان دوني يعني بس هيبه ام قرب خدك كنا شو الا دنيا بدل كان دوني بساعته 20 دقيقه وصل. چند جارا شو دیدن. كل وقت يعني. الحمد لله ما دامك راضي بما شاءت. الله گلک راضی نه. الحمد لله يا خوشة قالك. خوش حالی. بزن وزن راستی. او تفسیری نکرد او سوزا بری دو سال جنابی دام ویتنام باشه بینی و افریقا وی خلک ما همی توز بان وی گفت که پاچاگت کامیرا ببینید خیرت غیر کری یکش سوزت جناب برا گوره بو بو وی خلکی یا دیتر جی او پارک یک بو وی خلکی دانا او کمی تاخ تاخ سردان که جناب دست بکری کیف ما همی هاتی پراستی و المشروع برا گوره اوی مشروع هند مازن تاخ سردان پروژه روناکی 24 دم جمعی که دست بکری اوجی مزگینه کدی بو بو وی خلکی ما و ان بگی جناب تعمیر کری بردوامه بس راستی جی مد بید شکی خوله که دیار کرد برینو که او وان حزید گوتی بهاوی گلک دیگران هید افرو که بخورا دیار بو بهای که گلک گنجای و خدمت کو پیشاف و همش کارمند و حتی دومایی که بهای و گلک گنجای خلک ما ابد خونه ترسینید با بود گوت که تنه گوتن و انشالله اف پروژه دی نجاحتی نیتن و ممنون جناب. هنگ راضی نه نرخ كهرباء و هم گلک راضی نه که یا حساب کمتر برینو که آن زیده تر. کمتر که گلیام ولده حساب که کمتر. ده باشه جماعه مهم یک راضی بن اگه پیچکش لی را بین. بله. ده زور زور باش بیت انشالله اگه خلکی دیش فیر ببیتن هندی چه بیتن اسراف نکرد. بله. از باورد که انشالله چه کشه نابر با اون سوال شد بوده. ما باوری های والله یا شیان توداد تیم خود پیر یا خود ما. یا شیان نمید چون نه بس یا شیان داد تیم دیگه. امر جناب سروکی بیا خدمت ملت بکین و همیشه ما. Xizmetkarê tun bûyne. Emrê cenabê û emê tatiyê re bondê xizmetan bikeyin û ev her wezîfe ka me şevî te bondê xizmeta xelkê Kurdistanê bikeyin û hing me razî bin. Ege em pêçê bin berdewam bin vê xizmetê û rezamendiya xelkê Kurdistanê dige me de bît bu me ji cihê serferaziyê dilxweşiyê. İnşallah Gelek xêr hatin. Alemi gelek gozinde ser muvalide hebûn. Yani dibêjin ev êşe û ev seretana û ev ev xirş wa çêdibûn. Madem belawaş me vebû. Heqê kare bêjî heta vê govê hatî du cayê hatî 30 33. Yani çu pare nîne. Çu gel muvalide û gel karebuam gelek yok kême. Bala malî doşme vebû ev heke pîçe giran jî bît bes ev mustemir e. Ne inşallah giran nabîtin eger tu kolek de neve ve kemtir. Erê ev zanû belê. Jandeki teyn teşviş etken ala ser de giran O keyfa wana bila بس bu tekdane ev şar'i. نه چهار قربان دست موالید 13 705 یک امپر. جوان پیرسال که واسار نکی با بیت پاره بیدام. بس نوکه تنه او پاره اوی تیتا صاف کرد. Değil Ew ev da kesi zamana bir kare böyle ki kare ne bu ew. ev kesi ziyade sarf کرد ev berpirsel رفتار خو جناب کد برای تقریبا هنده کلی مثلا مو چیکی دبشن 500 هزاره و کلی داره جی. یعنی او لازمه بری وکو بودی دست خوب پیدا بگید تو زایدش برنامه جوا مزانی بما تا گفتن ده او گزلت اوت حمام گلت خون ان برنامه جدا گفت هنده کن انوایترن بلکه بو خلک ما جو باشتر بیتن کمتر صرف کت و بند او برگرانی جی سملتونه بخشی که گشتی ان شاء الله دیف اف پولینیکاتی گلت باشه اگه باشتر جی بیت بو خلک ما اكيد بتر Teknoloji کیف hori kariya و دیوید کدام 108 خلک اكيد دي كمتر بله. بويتر يعني مصرف وكهرب ومار كهرب دي 108 دي كمتر صرف کرد. بله. خودی باشتر. دي مين تبع کسی کو خود ویتن زیده صرف کرد اوش تحمل Aydı bir. برپرسیارت یان بود که بس اگر اوش اسراف نکرد از توی باور ادامه اوش دی کمتر صرف و دی خلق به بالایش قرطار بیتن مثلا به هاویه و زستانه و هاوینه و سرمایه و گرمه و به کهربی و انشالله اف مشکل نون بیتن یک جاری چاره سر بی بس پا ولا برادرش همت کردن و راستی بیتن و مدت که کیمه بس برنامه که زور چر هبی بو هنده کو جیب جیب که یا ما اول حتی دیمایا سالا بیتن انشالله همه کردستانه همه گند و باجر دیش انشالله İnşallah. خدا نشتر کردستانه انشالله این اومد صاحب بدهیم تشی بده از من یه ممنون. خودشون راضی صعب. بگره زحمت بون بله. تو تیما دو کی وره. انشالله نه عفوا قربان انشالله بۆ مانجی عددی هاوبەشانی دوو دەگاتە 29,000 هاوبەش کارە 24 ساعتی وەرگرن. ئێستا 8540 بەس انشالله سەری مانجی مانجەکەی دەگاتە هەمزان تا 29,000 کۆتایی ئەم مانگە دەبنە 1 میلیۆن کەس لە سەراسەری کوردستان چونکە تا ئێستا وەبزانم 600 هزار کەس 600,000 هاوبەش بە هاوڵاتی. لە هەموو شارەکە هەولێر و سلێمانی دووە تا کۆتایی ئەم مانگە ئەبن بە ملیۆن. از بني بين الجامعة مشروعي الله دبيت مسترين إنجاز صار مدوي انشالله انشالله إن شاء الله اینجا دەست پێک بێت بۆ زۆر تشتێک دیتی إن شاء الله باشتر شما قربانی دهوک هابشت وان تقریبا حدود 5000 یعنی اگر 30,000 چی یعنی تقریبا 30 سال تومان. پروژه چند وەکو سەنەکە 95,000 بەس یعنی 131,000. تقريبا. گەلێک مەمنون خودێ مەشغولە دە یەک دوو چی دیشە دیشە سەرێدا سلام علیکم چطور؟ نویده چیه؟ İnşallah. Te çağda. Navete çiye? Ama dirêj Bedem Hangu çağda. Elhamdülillah بس تو بومای صاحبی نعمت خودش در بر سرچاوت باوسی و من زحمت کن کو چه نه چه زحمت نینه اول مالاتایه خودش و راضی به گل خیر خودش در راضی به تمام دریج بله. بله بله بله. ترکیه زور چون. از صاد از بر اینو کشلکیاتی بکرکی. اوا سر مدابی اختلافات. بله. ام هاتی نیره نورا بری لافاوش بیانیا؟ بله. ام هاتی بزانه که دی کشه و آریشت خلکی چنه داخوازی تو چنه هندک داخوازی هبین بو قیر کرنا جاده و گلک آخ بین. بو چه کرنا و پارکی وی که گهره. بله. جواب گهره به برنامه که دیر و دریجه بو همو کردستانی انشالله بیم یا معوا بو دیمایا سالا بیتن همو کردستانی بله. بس مال في جرك دوك في جرك ما قلت دست بله يلا خير جرا دعي بك ونيك بله. اول تقریبا 41 روزه هر که او صبح گلک باشه امش عادی حتی آسمان ترازینه يعني هاي كم دوبو من 4 امبير هذه امبير دي هاي 13 تشتغل 13 يعني كم البين كم يا بس يا مولدي بتني كم ترى يعني بل يا هم يا هم هذا عنده هادي 45 هزار بس شو 24 24 بله 24 ساعتی از بنی عرب قاطی نه نه ترازي نه هم ترازي نش عادي حتى عسماني بس وصب بالرواسط يعني هو كرات اللي گلک بدلی ما خود کانت جهر موالدان دی تنابین اسمنی دنگی جهر و واجرج پاقش بی. وکی بومن گوتی تقریبا اتانو که 7000 موالده لأولیری و دوکی و سلیمانی تاتیا رد کرد 700 و 700 دانه تقریبا برانبری 125,000 سیاره دیکلا سیاره و حتی دیمایا پروژه تمام بید 7000 مالید دهین هل جبتن بعد کاریگریه که گلک باشه هیتن لسر پاکش کرنا جینگه. بله. و بید به اف قلبالغی و دنگ و دیکل و كهرب بيت و بتشت و وقتش همه نامه. بله. یادیش من تول سا فیربینا حولاتی که چوا و كهربی کاری لکه اشرافی دانه کن هندی بکار بین هندی پیلازم. بله بله. اكيد گلک مصرف هواش کمتر بی اگه یکیش هست که زیادتر کار بینید این گل تحمل مسئولیت ولی یه من او کسی اسراف نکرد با هندی حولاتیش آروکاریا حکمت بکن دمش بچه بین زیادتر خدمت هم بکن توصیه جناب سروکش بیا ام خدمت خلق کردستان بکن و برای لو گرکت کو زیادتر مستحقم ویرا را ویرا بچین لواش دو که ما محاوله که لیرم دست بکن دا ایدی ایدی انشالله هم باشه رو بگیریم حتی نهایت افصاله ایویا ما اول شو باجر دو که سنتری باجر دو که انشالله همه ببیت خدا 24 ساعت انشالله انشالله و کتایا سالا بیتیش انشالله هم کردستانه انشالله انشالله ده چه بید و هم تجدین به تو زانی ده چه بید ماده تو بو میساخ ماده تو بو میساخی کردستان خرد یاران بید انشالله این هر بو میساخ بید انشالله این هر بو میساخ بید سر جاوید ما زحمت نه نه تا زحمت برتوتي ولا ما والله نه تا زحمت بر ما دامك راضي بن بو من جد الخوشية وسر بلندية سر جاوید من الشعر بن الشعر فيش خبر. السلام عليكم. السلام سر سلام سر اجازه؟ السلام عليكم. السلام. باشی؟ کرا کم گیش نکنم. زینوار. Were bîn were. Were bo were. Selam. Başta selam var. Sen çok Kol bini. Selam. Çet Novite çiye? Sidra. Dinwar. Dinwar و شین. بله. شین. بله. من دریر هم گو چه حالت ممنون خودش برازی بی. ما زحمت بون گو چه که سوری عفی کرد. آقا ما قلب بالا غم این اساس گلک ممنون آبدام بید انشاءالله. حالا از برینو کشیات یه گرک هم بیچاره از بخاطر کهره بیاتم. وی گرکی کهره با 24 کار دست بگیری. حالا از بیم دو هیبک رنگ تهوی. جمع هست که بزانم که دنگ ترازی نه ترازی نه بلکه گرکی لیت رازی نه حس کن یا بردوام بی. خدایا باشه الحمدلله. باشتر البری. خدایا باشه گلک باشه نمیشه. باشتر انشاءالله اگه بردوام بیتن میگو پی خوش هم باجر شولی بیتن انشاءالله. هذه باشه ما هفته هفت بعد باشه بعد بو 45 بله بله. بس اگه گبرینو که زیاده تره کمتره؟ باشتره چون باشتره. هیفی بوچارم برم 8000 ماشاءالله بله. وش بلیا 5 بس میگم باشتره. چون اگه پیچکش کل رو بینم. انشاءالله. حاول بکن اسرافی نکن زور صرف نکن ده اكيد کمتری شیطان. هنگیش راضی نه؟ كيف كان تلفزيوني؟ خوش ونیا که عرب نه چی تا بردوام بیانی؟ هنگ چنه او کتابخانش؟ تو پلو چندی؟ پنجه. پنجه؟ بیزی غیش؟ بناجح بی اف سالانش تو ما يعني. الحمد لله زيرك. زيرك؟ بله هر دريلي مثلا. تو شو في الهفته يعني دريلي ان شاء الله ده سر از کی بیاد چه وقت مازن بی؟ دکتر. دکتر؟ بی چه؟ یه عام. با تو؟ اندازیار. اندازیار دی ماشاءالله. انشالله دی توش بیا دکتر توش بیا اندازیار. هنگ چه دی حس کن اون گو بیتا کرنی؟ الحمدلله باشه. بگی چه؟ از نزانم یعنی که پنگو ور بیتن بو خلکی دو که کهر نه بس کهربی هر تشتی دی بیتن که خدمات دیت لازم بون بون چه پی لازم آوا ایرا باشه آوا باشه هر دو جای روزی که روزی که نه بس چه آریش کنی نه یعنی دو ساعت و نیم تا تنستان که تمیار فور کنم. بله یعنی چه کشنی نه با آب چه کشه. لازم چه دی وقت این گونه نگوی نگه اجازه خود من دیره چه یا اینا بینید یا تکری بینید چای که وقت باشه. یا از ما کم به من گونه نه اولین باش. بی اندازیاری چه؟ چه؟ قانیا غیبا قانیا؟ تا خانم بکری هم به نفر ایام یا دیر یا دیر آن یا نیدی نگاه پارکنگی دید تا بینو که دی چکه؟ ویجد خوش بیدن یا؟ خریده کجا نبودی؟ بله؟ خریده کجا نبودی؟ اری والله کلیر از بینی شد روید رویدیش دی پارکنگی چکه. بس از تنی واقعا اما میای برم می‌تونم هر وی بانگو ببینم تو وقت. از بخاطر آن بوده. یعنی که اجازه بدن من هستیم تو نفر که گله من خودشون برای بیتم. بعدها شکلات بله بعدها شکلات کنم. کل سر چاو کرم. بابا چیکار بگیم خوشیم. ببین هر دست خالد. عمر دريج میشه. خاطرم. باشه. Solan kutu baş ha? Hoş elhamdülillah. Bele. İnşallah Gel hayır خير olsun. Devam edelim. Bereket kevî inşallah. Gel خير. Henk roji çend saat lere devam etken? تقريبا 20 ساعة. 20 saat بله. bekir ya. بله. Kengeng çınafni. هم ساعة 3 چنمو. Sey bers bedi. بله. Hatta ha. بله. حتی هشته نهی. بله. İnşallah Xudê bize bereket Xudê bize ta'ala. Henk trazin el ke kehreba 24 saati. Gelek boşa. Baştır el Boş berin. elhamdülillah. Gelek boş. Gelek boş. بله. Yani berdewam bir tesiri karigeri heyel se şolan guşan ne. بوده هكا بردوام بدن بس هم حس كم بشكل هوري هوري ما دكان كن. Çava harika بوده بو هوري بشكل مساعدة ما كن. Ke kemtir on zêdetir el. هكا boş ترش بري. الگل یا مالده باشه. Ji pava هكا هیچ boş تر هیچ هوری هوری بده باشه. Gelek olsun, gelek olsun. خوش شده ولی گلک boş تر. با شینو نوبین دو کوره با کوره بگو کوره ما بشک سوی تلادی باش. Eger zêde sarf neken ez bijim de baştir lê rahên ege fêr bibin. Bes Belê. ba cekiyekî dikanan gorangen guzor pêwîstî pê hebîtin selocena Rola pêwîstî me bê. Waniye? سلاجان و برازان و بله. İnşallah mühim Xudê ava ket. Eger eva berdewam bêtin ekîd de müsaade şebîtin piştîngî bes و حتی تجربه حتی که ویدن بله. شول رنگ حتی نیت افساله بله. باجر دوک و سنتر باجر هفلیر و سلیمانیش انشالله همه ببنه 24 ساعتی بله. پشتینگی بو سالا بیت اما کردستان البرک و کینه 24 ساعت بله. بس بیا حتی انگی تیوی بچه مساعدش هبیتن یعنی خلکی شارکاری حکومتی بکرد که عربی زیده صرف نکن بله. هندی هندی لازمی پی و اكيد صدي هشت خلق كردستان دي كم ترجارا سعرها كهرباء دي بوهي تخالي كم ترجارا صدي هشت ابي زيدش صرف كتنا ويا بله بله. خلق شي راضي يعني كان كلبي محلش تجينانيش بس بله بله بله. بله كلام مالش يعني مالش بله بله. او چوانه او راضي نیست. مالش راضي بله از بله. روزینه بله. باش ان شاء الله خدا وقت از چه دی شولا آنگو او ناکم تحدید معنا او خطر ناکم تأخیر ناکم و گلک سپاس. خوشحال می‌کنم. سلام علیکم. بخیر به سلام. چه حالم؟ صابر مجانی جاول سید رحمت الله و جاول. چه نام چت کرد؟ سامونه بود. دست چه؟ دستی بله. ما هر دست ده سامونه. اینا که نهویدی؟ یا چه تشتی؟ سیدا بله. میشه یک بس راست. اما تو نه؟ او. کنه چه بود؟ ساندویچ ها نبود نه نه بو سامونه هم عادی. اجازه بخون؟ کنم کنم عافیت بید. کنم کنم. نه سیاسی. هنگ چند ساعت شد خود تقریبا یه بدهی ها بیشتر ساعت 4:30 وکی ساعت ها چهار نیم بدهی دست بید که؟ حتی که حتی هشت که نه. باشی. باشم تمرین بیشتر تقریبا ساعت 2:30 وکی شد یعنی حتی ساعت 6 شد. یعنی 2:30 پشت نیم حتی 6:30 حتی 6:30. کهربان گو پشتی که 24 ساعتی چه کاریگری هبیل سر شلان گو خودی گلک باشه وصا كتيف اويدو ما بيتوصل دوش كونتا كوغوتي بوازرگوني على اساس تشتو نه اگه وصل گلک باشه. بس نو که برینی که برینی که پا طبعا بتر اینو که باشتره باشتره یا بردوام میشه یا بردوام وطبعا والده هر وطبعا كجلك باشتره هنکل گرکش تشین مالتون گوش دیره نه اویش ترازی نه خود به جدی مال هم نزد و بازرگانی خو هم ترازی نه مال هم گوت نزانیم مال ترازی بله والله مال مش راضی است بس مال طالع میره فرصه نه بس یوته نه نه ما راضیه. Eger wisa bimînî gelek baş e. İnşallah dî baştir mi? Qurban em bo zanîn îfraz kardê cenabê te bo firna 50 salê daşkandiniya hetan. Bo firniya? Ji te berdewam bî? 50 salê hetan ke belê. Eger berdewam bît gelek baş e. Bes eger wekî dî bêje xatir li bê. 50 salê daşkandiniya. Ê wisa bît gelek baş e. Em gelek mirtanê wisa. İnşallah dê avedan bî. Serkeftî be. Dê bereketê be inşallah. Cezaya? Ceza Şulan şuanek çêdi gelek Ez gelekî keyfxweş im wextê dibînim xelkê keyfxweş e. Ev proje projeyekî seraseriye bo hemû Kurdistanê ku qeriba 24 kalçmêrî bête dabînkirin serastê hemû Kurdistanê. Ev heta nûke hatiye kirin senterê bajêra ye. Lêre dûkên gereka berojkê dest pê kirî. û hêviya me ew e bo dûmaya vê salê hemû bajarê Duhokê bigirî. Hemû senterê bajarê mezin wekî Hevlêrê Sileymaniyê Duhokê dibîte 24 katjimêrî و bo dûmaya sala bê hêviya me ew hemû Kurdistanê bibîte kehreba 24 katjimêrî. Li hemî dev Ewa giring e xelkî şihar û kar bît îsrafê tê de nekin. Hind kehrebê bi kar bînin hindî pêdivî pê ez dê pê bawerê de zorîna xelkê Kurdistanê ji dê kehreb nirxa kehrebê dê bo kêmtir bîtin vêya ku berî nûke hey. İsrafê tê de nekin. Har û kar bûn bo hikûmetê, hikûmetê ji dê berdewam bîtin bo hindê xizmetê bigihîn te heme xelkê Kurdistanê. Hewlêr, Silêmanî, Duhok, Germiyan hemî deverek vê cudahî dê ji mifadar bît. Bo dîmaya sala bêt hemû Kurdistanê dê girî carê bo senterê bajarê Silêmaniyê û Duhokê û Hewlêrê ye. Carê heta kotaya ev sala dê senterê bajar bin piştî hingî dê bajarê diş inşallah heme gund û bajarê Kurdistanê bo dîmaya sala bêt çaverê bîn dabza. Gelek.